ڈویلپمنٹ دے حوالے نال ڳالھ کرنے تے جیڑھے روڈ تے ایں ٹائم جناب دے کول اساں موجود ہیں، وہاڑی چوک توں گھن کے بورے والے تک ہک قاتل روڈ ہے، ایندے تے سینکڑیاں دی تعداد وچ لوگ ایں ٹائم تک مر چکے ہیں۔ لیکن اڄ اگر اساں مظفر گڑھ دی ڳالھ کرنے، مظفر گڑھ توں علی پور تک اے تمام روڈ، یعنی اساں موٹر وے تے بݨائے، اساں جی ٹی روڈ تے بݨائے، لیکن جیڑھے روڈ تے زیادہ آمد رفت ہے، ایندے تے ݙودھی نے وی ویݨا ہے، غریب آدمی نے ویݨا ہے، اڄ تک ایندے تے ساݙے ملتان دے کہیں وی سیاسی شخص نے آواز بلند نہیں کیتی۔ بالکل تہاݙا 100% صحیح سوال ہے۔ کیا اگر لاہور دے وچ بارش تھیندی ہے تے ارباں روپے the fund ݙتا ویندا ہے، اور ساہیوال توں ایں پاسے اگر اساں ݙیہدے ہیں تاں یقیناً روڈ، ساݙے لوگ، ساݙے مزدور، ساݙا کسان، یعنی 1000 توں اتے مسائل کھڑے ہن۔ آیا کیا ایں پاسے نظر کیوں نہیں پوندی؟ اس سوالیہ جھوک تاں ساݙے وسیب دا ماݨ ہے، ساݙے وسیب دی شان ہے اور وسیب دی آن ہے۔ جھوک انشاءاللہ اے بھاویں جھوک صوبے دی ہووے تے بھاویں سرائیکی دی ہووے تے جھوک، جھوک وسیسی انشاءاللہ۔ ڈویلپمنٹ دے حوالے نال ڳالھ کرنے تے جیڑھے روڈ تے ایں ٹائم جناب دے کول اساں موجود ہیں، وہاڑی چوک توں گھن کے بورے والے تک ہک قاتل روڈ ہے، ایندے تے سینکڑیاں دی تعداد وچ لوگ ایں ٹائم تک مر چکے ہیں، لیکن اڄ تک ایں روڈ the development نہیں تھئی۔ ایویں اگر اساں مظفر گڑھ دی ڳالھ کرنے، مظفر گڑھ توں علی پور تک اے تمام روڈ، یعنی اساں موٹر وے تے بݨائے، اساں جی ٹی روڈ تے بݨائے، لیکن جیڑھے روڈ تے زیادہ آمد رفت ہے، ایندے تے ݙودھی نے وی ویݨا ہے، غریب آدمی نے ویݨا ہے، اڄ تک ایندے تے ساݙے ملتان دے کہیں وی سیاسی شخص نے آواز بلند نہیں کیتی۔ بالکل تہاݙا 100% صحیح سوال ہے۔ اے قاتل روڈ ہے اور پچھلے اے 10 سال توں ہے۔ جی۔ اے ہݨ دی حالت نہیں تھئی۔ اے پچھلے گورنمنٹ وچ میں کمشنر صاحب کول ݙو دفعہ ڳیا، میں اوں ویلے ایم این اے ہئی شاہ محمود قریشی صاحب تے ایم پی اے ہن، انہاں کولوں پچھا جی، انہاں آکھیا جی او پرائیویٹ پارٹنرشپ تے بݨدے پئے۔ میں آکھیا جی اے اتنی کریڈیبلٹی پی ٹی I دی کائنی بھئی کوئی پرائیویٹ پارٹنرشپ تے ارباں روپے لیسن، اے کوئی نہ تھیسی۔ بہرحال او نہ تھی ڳیا۔ بی بی مریم صاحبہ توں امید ہائی اور ہے وی سہی کہ آئن تے انہاں اعلان کیتا ہے بھئی 40 ارب روپے دا اے نال چلو ڈیول روڈ بݨ ویسی، وہاڑی روڈ دی میں ڳالھ کریندا پیاں۔ تے او ول بدقسمتی تھئی، او 40 توں 13 ارب آ ڳیا۔ میں پچھلے وزیر خزانہ آئے ہن تے سرکٹ ہاؤس وچ اے ہن، سارے منسٹر وی ہن تے کمشنر اپݨی مریم خان صاحبہ وی ہن، ڈی سی او وی ہن۔ میں اتھے کمشنر صاحبہ کوں اے ریکویسٹ کیتی ہے، منسٹر کوں کیتی ہے بھئی ساݙے 40 نہیں ݙیندے، 35 ارب ݙیندے، ساکوں پیسے تاں ݙیو۔ ساݙا روڈ تساں اے جیڑھا 13 ارب روپیہ ہے تے اے تاں ضائع کرݨ والی ڳالھ ہے۔ میکوں نہیں سمجھ آندی پئی ہے۔ بی بی مریم کوں اور میں ریکویسٹ کریساں، اے پنجاب ہائی وے the road ہے، ایندے کم از کم 40، 50 ارب روپیہ ݙیوݨ اور فوری ݙیوݨ اور ایندی فوری ایویں روڈ جیڑھا نا کم از کم ایکسپریس وے بݨائی ونڄے۔ ایں دور وچ وی اے ملتان توں نکلو موٹر وے تک عذاب ہے، میں 2 کلومیٹر اے نہیں بݨ سکا۔ تے میں ریکویسٹ کریساں، اے بڑا ظلم ہے، اے ساؤتھ پنجاب نال، ملتان نال بڑا ظلم ہے۔ اور خانیوال دے ڈی سی او اور وہاڑی دے ڈی سی او وی موجود ہن، میں انہاں کوں ریکویسٹ کیتی ہے، تساں خط لکھو۔ بی بی مریم تے ریکویسٹ ہے، بھاویں علی پور the road ہووے یا ملتان دا ہووے یا کوئی وہاڑی روڈ یا کوئی ٻئے روڈ ہے، انہاں تے مہربانی کرو، ساݙے حال تے زیادہ تے رحم کرو۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی وسیب دی آواز نے ہمیشہ توں وسبے دی آواز کوں بلند کیتا ہے۔ وسبے چ ٻولیاں ونڄݨ والی تمام زباناں، او بے شک پنجابی ہووے، اردو ہووے، بلوچی ہووے، سرائیکی ہووے یا کوئی وی زبان ہووے، جھوک ٹی وی ہمیشہ توں مظلوم لوگاں دی آواز رہی ہے۔ ایندی اگر اساں نمائندگی دی ڳالھ کرینے ہیں ایں وسیب دے حوالے نال، آپ بطور ہک سینئر سیاستدان، تاں ایندی نمائندگی تے کتنے پرسنٹ مطمئن ہیں؟ جی، جھوک ساݙے وسیب دا ماݨ ہے، ساݙے وسیب دی شان ہے اور وسیب دی آن ہے۔ جھوک انشاءاللہ اے بھاویں جھوک صوبے دی ہووے تے بھاویں سرائیکی دی ہووے تے جھوک، جھوک وسیسی انشاءاللہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ گفتگو تھیندی پئی ہئی تاں اوندے وچ کافی سارے حقائق ہن۔ ہک بہت وݙا سوالیہ نشان ہے ساݙی عوام واسطے اور ساݙے حکمران واسطے۔ آیا کیا اگر لاہور دے وچ بارش تھیندی ہے تے ارباں روپے the fund ݙتا ویندا ہے، اور ساہیوال توں ایں پاسے اگر اساں ݙیہدے ہیں تاں یقیناً روڈ، ساݙے لوگ، ساݙے مزدور، ساݙا کسان، یعنی 1000 توں اتے مسائل کھڑن۔ آیا کیا ایں پاسے نظر کیوں نہیں پوندی؟ اے سوالیہ نشان انہاں لوگاں واسطے وی ہے جیڑھے ایں خطے توں، ایں وسبے توں، ایں وسیب توں ووٹ گھن کے منتخب تھی کے پنجاب اسمبلی دے وچ یا قومی اسمبلی دے وچ ٻہہ کے ساݙی نمائندگی واسطے ویندن، لیکن یقیناً اتھاں او نمائندگی ساݙی نہیں کر سڳدے۔ چوہدری صاحب جیویں فرمیندے پئے ہن کہ 20، 10 سال توں ہک قاتل روڈ، لیکن آیا کیا اوندے تے غریب آدمی نے ونڄݨا ہے، اوندے تے انہیں کݙاہݨ وی نہیں ونڄݨا جنہیں سونے دا نوالا کھا کے جیڑھا پیدا تھئے، اوندے کول تے گݙی ایسی ہے کہ کوئی جمپ نہیں لڳݨا۔ ایندے تے اوہو بندہ مرسی جیڑھا سائیکل تے آندا پیا ہے، جیڑھا موٹر سائیکل تے آندا پیا ہے، جیڑھا کھوتے ریڑھے تے آندا پیا ہے۔ تاں یقیناً اے ٻہوں وݙا ہک سوالیہ نشان ہے۔ تاں میں آخر دے وچ اپݨی قوم کوں، اپݨے وسبے دے لوگاں کوں اے گزارش کریساں کہ خدارا، خدارا اپݨے کناں کوں کھولو، اپݨی اکھیں کوں کھولو۔ اپݨا حق ہمیشہ جب تک کوئی منگے نا تاں ملدا نہیں۔ آخر دے وچ اپݨے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں دے نال ݙیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔